حکومت دمکیا سوریه کامپن لإدلب پاشگاه دیگه. به گوتنه نشتجهن لکامپ حمد آل گندوار باکور ادلبیه نرازیبون خو نشان دادن. نخاسم کلور پیدوین سرکین جیان تنن و خدمت قط نایدیدن. اف کامپ سال 2020 هاتی آوا کرن و تیده بصدان مالباتن کو جنو جنبی وان بره و دبندمینن. لگور نشتجهان لوی کامپی آفتونیه. گمار بسر هفته کام بویا لورا کام بویا چافکانی بلاف کردن نخوشیان و افجی خطریه لسر جیان زاروخ و تمن مزنان چیدکه خلکی لکامپی دبینن آنجی دمینن بانگ لحکومت دمکیا سوریه دکن کو بلز دستوردانه بکن و به روشه چاره سر بکن به نامه که دخوازن پاشگاه کردن بداوی به و پرزگری کنوان چاره سر بکن نامان دمه دبیجن کو سوز تین داین لسر عرضه پیکنای اروکی دستنشان دکن کوان اف شورش بسر خستیه و هفجین وان دشر ده هاتن بکشت يلا يا حجي بيوت ما عندنا بنقعد بالشارع اقدر نقعد بالشارع ما نروح نقعد بالشارع قاعد المي حجي والمي كمان بدنا نشرب بدنا مي يعني مخيمنا من 3 سنين ما جانا شيء خالص على المخيم ولحد الان ما في شيء ما في امكانيه وعلى الوعد بيوعدونا وعم يسكتونا وما في شيء طيب لامتى هذا الشيء نحن او اولادنا ازواجنا اللي راحوا بأسر مشان الثوره وين حقوقنا وين حقوق النسوان الشهداء وين حقوق اولاد الشهداء وين نحن اللي حررنا كل شيء ما حد حرر غيرنا واخر شيء عم بتروحوا لسويدا ولا وغيرها نحن يا احمد الشرع نحن طالبين منك حقنا وحق اولادنا وحق كل الدنيا ولا احلام الرشيد اللي عم تطلعي وبتحكي وبتقولي بدنا نرجعكم اضيعكم على $100 نحن ما بنرجع على $100 ما بتعمل شيء نحن بنتمنى منكم صوتنا ينسمع نحن ضلينا هون بس نسوان الشهداء والفقراء ما عندنا شيء صرنا 3 سنين مخيمنا ومزاع عن كل شيء لا موني لا مي لا هما ولا شيء